انہاں مکی 20 دناں نا نوٹس دتا نا، جے 20 دناں تھی اندر تساں مکان ساڑا خالی کرو۔ اگر خالی نہ کیتا نا تاں سامان چائی باہر سٹساں؟ سامان چائی باہر پھینکساں، اسیں جدھر مرضی جاؤ، اسی کوئی ٹھیکہ نہیں۔ 24 سال ہوئی گئے تساں اس ڈڈیال وچ آئے نے، تاں لوک 2-4 سال اچھنے، مکان اپنے بنائی کنے، اپنے کری کنے، ہر سہولت ہوئی جانی، تاں تساں کول کوئی نہیں ہویا، تاں جے 20 دناں وچ تساں نوٹس دتا۔ السلام علیکم ناظرین، ڈڈیال لیکس نال میں تساں نا میزبان محمد سہیل۔ ناظرین، اس ویلے میں موجود ہاں ڈڈیال شہر نے اندر۔ ڈڈیال شہر نے اندر اس آبادی نے اندر موجود ہاں جتھے اج بھی بنیادی سہولیات نا فقدان ہے۔ لوگ پانیاں واسطے ذلیل ہونے، ذرائع آمد و رفت نا اتھا مسئلہ آ۔ ایک عورت جیہڑا نا مکی سوشل میڈیا پر میسج کیتا اور انہاں آخیا کہ ماڑے مکان جیہڑا نا او بننا پیا، میں انتہائی غریب ہاں، ماڑا خاوند بھی جیہڑا ہے نا او شدید بیمار ہے، ماڑے چار بچے نے، ایک چھوٹا جہا کمرہ ہے جس کمرے وچ سارے فیملی رہنی ہے پئی۔ اچھو، او عورت ماڑے نال موجود ہے، اس عورت کول پچھساں بھائی انہاں کی کتنا عرصہ ہوئی گیا اتھے ڈڈیال آئے ہوں اور انہاں نے جیہڑا خاوند ہے اس کی کیا پرابلم ہے، اور ایک چھوٹے جے کمرے وچ جیہڑا نا او پنج بندے رہنے پے، تے ایک ضعیف العمر شخص جنہاں نی عمر تقریباً 60-70 سال ہوسی، او میں تکیا اتھا مزدوری کرنے پے، وسائل نہیں ہن جس نی وجہ تے جیہڑا نا اے اپنے مکاناں پر لینٹر پائی سکن۔ کیونکہ غربت نا اے عالم ہے کہ انہاں کول دو وقت نی روٹی بھی مشکل ہے۔ اس ویلے ماڑے نال عورت موجود ہن، اچھو اس عورت نال گل کرنے آں اور انہاں کول پچھنے آں کہ اے کیا چاہنے نے، اے ساڑے لوکاں کی پیغام دینا چاہنے۔ بیسیکلی انہاں میں بلایا کہ اے چاہنے کہ انہاں نی کوئی بندہ ہیلپ کری اوڑے، کیونکہ ساڑے برطانیہ نے اندر، دیگر ممالک نے اندر جیہڑے بے شمار لوگ ہن جیہڑے انسانیت نی خدمت کرنا چاہنے، درد دل رکھنے والے لوگ ہیں، انہاں لوکاں کی اے پیغام پہنچانا چاہنے۔ اس ویلے ماڑے نال موجود ہن، اچھو انہاں نال گل کرنے آں۔ اس ویلے ماڑے نال تکی سکنے ہو کہ عورت موجود ہے۔ اس عورت نا ناں جیہڑا نا او زبیدہ بی بی ہے۔ اس عورت نے اٹھ بچے ہن اور انہاں نا خاوند جیہڑا آ او فالج جیسی موذی مرض نال لڑنا پیا، کیونکہ اس نی زندگی اور موت نی کشمکش وچ ہے او، کیونکہ وسائل نہیں ہن، دوائی واسطے بھی پیسے نہیں ہن، جس نی وجہ تھی اے بیچارے مجبور ہوئے وے۔ اس ویلے ماڑے نال زبیدہ بی بی موجود ہے۔ اچھو انہاں کول پچھنے آں کہ انہاں کی پرابلم کیا ہے، انہاں اساں کی کیاں بلایا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میں تساں بھائی اس واسطے بلایا کہ ماڑے میاں کی فالج پیا نا، 4 مہینے کھٹا پورے، بے شک موقع تکی سکنے ہو، بچے ماڑے چھوٹے چھوٹے، بچیاں چار بیٹے، چار بیٹیاں چھوٹے چھوٹے ہیں۔ انتہائی تساں سامنے موقع بلانے میں چیک کیتا گیا، تساں نے سامنے میں مستری کی مسالہ دینی پئی، ماڑے کول انتہائی کوئی پیسہ نہیں، میں غریب ہاں، دو ٹائم نی روٹی اوکھی پوری کری سکنے، بچے نی فیس نہیں پوری ہونی، ماڑے مکان پر چھت نہیں، تے جے مہربانی کری میں چھت بائی دی چھوڑو تے میں بچے ماڑے سر چھپانے نے قابل ہوئی جان، تے مہربانی ہوسی تساں نی بہت۔ اتھا پانی نا پیپ نہیں آئی سکنا، اتھا کوئی بجلی نی سہولت اتنی نہیں ہے، مکانے پر چھت کوئی نہیں ہے۔ تے میں اس گلا بھائی کی بلایا، جے مہربانی کری تے تساں اچھو موقع تکو۔ بعض بندے ہونے کہ آنے جھوٹ مارنے، تے موقع تکی کنو، بھائی ہے ماڑے نال ہے، بے شک موقع چیک کری کنو، تساں بندے بلائی کنو، تکی کنو۔ اے مکی دسو کہ جیہڑے خاوند ہے تساں نے کہ انہیں کتنا عرصہ ہوئی گیا انہاں کی فالج ہویا وا؟ انہیں 4 مہینے ہوئی گئے بھائی۔ 4 مہینے ہوئی گئے۔ 4 مہینے ہوئی گئے۔ تے اے مکی دسو تساں ہے کیہڑی جگہ نے اور ڈڈیال آئے ہو تو کہ تساں کی کتنا عرصہ ہوئی گیا؟ اے بالکل دھیمے مزاج نال دسو، نرم لہجے نال دسو۔ جی جی، میں تے پانیاں نی آں، مہاجر 1965 نی آں۔ تے اتھے وی زمین اپنی کوئی نہیں سی، 40 سال اتھے وی ماڑے ساس سہرا رہے، انہاں نے زمین اپنی کوئی نہیں سی۔ ماڑی شادی ہوئی، شادی ہوئی نے 2 سال اتھے وی میں رہے، 24 سال اسیں ڈڈیال ہوئی ہے۔ اتھے وی لوکاں نے مکانے پھری پھری سارا، اس ویلے جیاں اجے لوکاں نے مکانے چ اپنا نکا جیا کمرہ بنایا جس چ پنج بندے موجود ہیں۔ تساں دسنے پے آں تے کوئی وسائل نہیں، روٹی کھانے نے وسائل نہیں، بچے نی فیس مشکل نال پوری کرنے آں۔ ایک ٹائم نی کھائی نا دوسری نا آسرا نہیں ہے، تے اس وجہ تے چھت کوئی نہیں ہے۔ تے مہربانی کری تے غریباں بندیاں نے واسطے سکیم میں بجھا سجے ٹوری نہیں، تے میں کوئی ماڑے مہربانی کری چھت مکی بائی دی چھوڑو، اپنا ٹھکانہ ہوئی جا، تے بڑی مہربانی تساں نی نیکی ہوسی۔ اے میں دسو جیہڑے تساں نے بچیاں بچے ہن، او بچیاں کتنے ہن، بچے کتنے ہن، اور او کہڑے کہڑے سکولے جانے پے؟ اے جیہڑے ساڑے ناظرین تکنے پے، انہاں کی دسو۔ جی جی، ماڑیاں بچیاں الہادی سکولے جانیاں پیاں۔ ایک بچی پڑھی تے چھوڑیا، بڑی بچی جیہڑی ہے، اس 10ویں چوں پڑھی چھوڑیا۔ تے بچے ماڑے پنجویں پنجویں چ چھوڑی تے پیو کی فالج پئی نے، تے اس وجہ تھی او ایک گڈی نال جانا، تے ایک ویلڈنگ نال آئی 8 دن ہوئے چھوڑیا، تے ایک سیلنگ آلے نال چھوڑیا، جیہڑے 100-200 روپیہ دینے دیہاڑی نا، او گھیو آننے، کوئی صابن گھنی اچھنا، کوئی سرفے نے پیکٹ پوڑی گھنی اچھنا۔ تے اے میں آپو لوکاں نے گھر برتن دھوئی تے گزارا کرنی پئی۔ اے مکی دسو کہ میں آیا تے تساں جیہڑا نا اتھے سیمنٹ بانے سو پے دابڑے وچ۔ مستری مسالہ دینی پینی سی، ماڑے کول پیسے کوئی نہیں ہے، تے اج مستری لائے تے اس گلا میں خود دینی پئی سی، تساں تکیا میں کڑاہی چ مسالے بائی تے انہیں دینی پئی۔ اے مکی دسو کہ اے مکان تساں بنایا تے اے جیڑا تھوڑا مچ کم ہویا ہوا ہے، اے کسے بندے مدد کیتی ہے؟ اے کسے بندے، اس بندے ایسے اس بلاک دتے، تے اس بندے ایسے اس ریتو نی ٹرالی دتی، تے اس وجہ تھی ایک بندے ایسے اس اٹ 5000 دتی، تے تھوڑا بہتا کری تے میں اس طرح آنیاں آخاں تے بھائی کی جے اگے بھینے بھینے سکیم ہے تے چلو ماڑی وی کوئی چھت بائی دئی چھوڑن تے بڑی مہربانی آلی گل ای، غریب ہی آں، انتہائی موقع وی تکی جلے ہو۔ تے اے مکی دسو کہ اے جیڑا نا ہن جیڑا مین پرابلم کیا ہے، تساں کی کیا مسئلہ ہے، ہن تساں کیا کم رہنا جیڑا کرانا چاہنے ہو؟ ماڑا کم رہنا ہن لینٹر رہنا پینا۔ تے تساں نے سامنے اے شروع کیتا، تے لینٹر پینا پینا۔ جے لینٹر می بائی دئی چھوڑن تے کندھا چلو میں کسے نی منت کری تے چڑھائی گھنساں۔ تے اے می دسو کہ جیڑا نا تساں اتھے مزدوری کرنے سو پے، جیڑا مستری مزدور لگے وے، اور مزدور ہے نا، تساں کول وسائل نہیں سن کہ تساں اور مزدور لائی سکو، تاں اس مارے تساں نال آپو کم کرنے؟ جی، جی، اس مارے ماڑے کول پیسے کوئی نہیں، پھر مزدور کی پیسے کتھوں دیاں؟ تے اس مارے میں آپو خود کم کرنی پئی۔ اے بیٹا میرا چھوٹا ہے، اے بیٹی وی میری ہے، تے چھوٹے چھوٹے بچے نے، اس وجہ تے تساں تکیا کہ اپروں ڈھلنے پے سے، میں مسالہ آپو بائی تے آپو دینی پئی سی مستری کی۔ تے ہن جیڑا اے تساں نا پروگرام ہے، اے برطانیہ نے اندر اور دیگر ممالک نے اندر ساڑے لوگ تکنے پے، ڈڈیال نے لوکاں کی اللہ تعالیٰ بے شمار دتے آ۔ انہاں لوکاں کی کوئی اچھا جا پیغام دیو نا، کیاں کہ تساں نے اتھے حالات ہے، میں تکے نے انتہائی بوسیدہ نے، کیونکہ تساں کول وسائل نہیں، میں تکیا ایک کمرے وچ سارے بندے رہنے پے۔ کیا پیغام دیسو انہاں کی، انہاں کی کیا آکھنا چاہسو؟ انہیں میں آکھنا چاہنی آں، انہاں نی بہت بڑی مہربانی ہوسی، مکی چھت بائی دئی چھوڑن، میں مکان نا چھت بائی دئی چھوڑن۔ تے چلو اساں اپنے مکان وچ آئی جاساں، جس طرح کس طرح مٹی گھٹا ہویا تے سر چھپانے نی جگہ ہوئی جاسی، تے بہت بڑی انہاں نی مہربانی ہوسی۔ تے غریباں کی دیسن تے اللہ انہاں کی ہور دیسی، تے غریباں نی مدد کرسن۔ تے می چھت بائی دئی چھوڑن کہ میاں ماڑا کھٹا پورا، بچے چھوٹے چھوٹے، تے میں کسے نے گھر باری ٹاکی کری تے کم کرنی پئی آں۔ تے بچے ہی ہن پنجویں چوتھی چ سکول چھڑائی تے او جیڑا گھرا نا کورے 2 کلو آٹا آننے، کورے 5 کلو آننے، کورے گھیو نا ادھا کلو نا پیکٹ آننے، کورے سرفے نی پوڑی آننے۔ تے اس طرح نا گزارا کرنی پئی آں۔ تے بہت بڑی مہربانی ہے، جنہاں نے مکانے میں رہنی سی، انہاں وی می نوٹس دتا نا۔ تے می چھت بائی دئی چھوڑن تے اس تے اپر نیکی بھائی کیڑی ہے۔ انہاں مکی دسو، انہاں کتنے دناں نا تساں نوٹس دتا وا؟ انہاں مکی 20 دناں نا نوٹس دتا نا، جے 20 دناں تھی اندر تساں مکان ساڑا خالی کرو۔ اگر خالی نہ کیتا نا تے سامان چائی باہر سٹساں؟ سامان چائی باہر پھینکساں، اسیں جدھر مرضی جاؤ، اسی کوئی ٹھیکہ نہیں۔ 24 سال ہوئی گئے تساں اس ڈڈیال اچ آئے نے، تے لوگ 2-4 سال اچھنے مکان اپنے بنائی کنے، اپنے کری کنے، ہر سہولت ہوئی جانی، تے تساں کول کوئی نہیں ہویا۔ تے جے 20 دناں اچ تساں نوٹس دتا نہ خالی کیتا نے، تساں مکان چائی باہر سٹساں۔ ادھا تے پہلے ہی ویسے ہی باہر پیا نا، کمرے ہی دو ن اتھے، تے ایک کچن ہے، ایک باتھ ہے۔ بالکل ناظرین، ماڑے نال زبیدہ نامی عورت جیڑے سن، او موجود سن، تساں انہاں نی گلاں سنتیاں۔ انہاں نے اے آخنا ہے کہ میں غریب عورت ہاں، میں کسے نے کار جیڑا نا کم کرنی آں، اپنے بچیاں کی پالنی آں پئی۔ خاوند ماڑا جیڑا ہے، انہاں کی فالج ہوئی گیا اور میں مکان بنانی آں پئی، کسے ماڑی مدد کیتی، کسے اٹاں گھنی دتیاں، کسے بلاک گھنی دتے، تے جیڑے ڈڈیال نے درد دل رکھنے آلے لوک ہے، انہاں اگے میں صرف اے ریکویسٹ کرنے مارے تساں کی بلایا کہ پلیز تساں ماڑی مدد کرو، تاکہ جیڑا ماڑا مکان ہے، میں اس نے لینٹر بائی سکاں اور اپنے بچیاں کی میں اتھے رہی سکاں۔ اپنے میزبان محمد سہیل کی دعا اجازت ہے، انشاءاللہ پھر نیکسٹ ویڈیو نال تساں نی خدمت وچ حاضر ہوساں۔ اللہ حافظ۔ Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.